قائم تھئے، بادشاہ نے اوکوں تختہ دار تے کھڑایا۔ جیڑھے ویلے رسا ڳل اچ پاوݨ لڳے، پہلے بھرے مجمع دے اندر سوال پیا کریندے، أأنت مجنون؟ کیا توں پاگل ہیں؟ کیا توں مجنون ہیں؟ اوں آکھے بادشاہ کوئے نہ، میں جیڑھی بات بھرے مجمع دے اندر کیتی ہئی، اپݨے عقل کوں تے دماغ کوں سلامت سمجھ کے کیتی ہئی، میں پاگل نہیں ہو سڳدا۔ انہیں کہ لوگ آہدن پاگل ہے، تیری برادری والے آہدن پاگل ہے، تیرے رشتہ دار آہدن پاگل ہے۔ اوں آکھے نہیں، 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 غلط آہدے کھڑن، میں جھوٹ نہیں ٻول سڳدا۔ اللہ پاک نے میکوں عقل دی نعمت ݙتی ہے، میں ناشکری کیوں کراں؟ اللہ نے زبان ݙتی ہے، میں اپݨی زبان گندی کیوں کراں؟ ایں واسطے تاکہ میرے ٻچے یتیم ہووݨ کے بچ ونڄن۔ آخر تاں مرݨے، آخر تاں ٻچے یتیم ہووݨے، میں جھوٹ نہیں ٻول سڳدا۔ بھرے مجمع دے سامݨے کھڑا۔